مثلا اسماء الزفلاون مرح فيسون زرات المغرب يتسنات مرح فيسون مرة ارتديان بوساقي مثلا سا بعد نغلا أرونار تدمسا إيمي السنجي تقتول في القانون جين وصوردين 2017 فاندك تنقطن تمقرنين ذي البروجي جينا ذي الوايجي هادي فانكو السنجي وسيت مثلا بعد لو كان مسناونا هضرنا في القانون جي دينينا شو قلنا ذي القانون جي اشو زمرات دياوي الجزائريين اشو زمرات دياوي تدمسا تمرتنا ذي الوقت عندها نزرا كرا لي سانديكات موتناك شمان ديك سندرنا دي لاكراف سماناكي قاعدين قبل سين بوسان لاكراف مازالت تولينا سمانا قاعد يلحون بالك زمانك شمان دي لاكراف نظانا شيمي نوني فان وساند مكان لا روتريت اونتيسيبياكي وثاني فغان وساند مكان الغلايا كي حوزاكا الجيفاني الجزائريين كل دي حلقات مثلا بعد نهضر في القانون كان 2017 هل ترى القانون دياوين يعني ديول هنا ديول الحاجه الهاني الجزائريين الجيفاني الجزائريين نعم كيتساوي ويا الكونترات ديول الغلاء ديوي كل شيء ديال اغلاء سواء ليسونس سواء المعيشه ديال الجزائريين كلي وعطاسي دينا يعني لا روايه كاين البودجي ديال 2017 عطاس لي بروجي نقصنا عطاس لي بلون نقصنا فنونا لي زوبيتو فنونا راه يفردان جديدا عطاس المهم الامور الدفان ديال البودجي كاين على البودجي كاين 2017 ودنا كراي مسناون كرا لي زيكسبير ادف كنو هني ام كتولين لا روايكي وام كتولين كيدنا تاثير الناس في الجزائريين دي 2017 وصل فرحه مقرانا ايت مثلا تيجر تم زوروت نساق مثلا زهير رويس وكذا يون مسنا وستن اكسبير فينونسي ثاني يون دبار الجيل الجديد سي فرنسا سي زهير رويس الزوفلاك بارك الله فيك ميرسي بوكو ديتر افيك نو ازول Merci beaucoup, Monsieur Zouhair. Tout d'abord, d'après les grandes lignes que quelques sites ont ramené au sujet du budget 2017, ils disent que finalement c'est un budget, c'est une loi qui va imposer une rigueur et un taqashouf, comme on dit, d'après vous, c'est parce que vous avez eu vous avez lu les points forts de cette loi. Qu'est-ce que vous en pensez? Oui, c'est un budget qui est fabriqué sur la base de l'imposition supplémentaire, de taxes supplémentaires et d'augmentation des prix de manière généralisée. Donc tout est basé, c'est une fuite en avant du régime, tout est basé sur la taxation à tout va de la population et de la population la plus démunie. Parce que quand on regarde dans le détail comment ils ont construit le budget, on voit qu'il y a une hausse de TVA qui va toucher toute la population. Donc elle ne touche pas uniquement des classes, on va dire des classes aisées, mais elle touche tout le monde. Et donc elle va frapper de manière plus forte les plus pauvres. Ensuite, vous avez une extension qui est mise en place sur la taxe intérieure sur la consommation, ce qu'on appelle les TIC. Où l'extension elle va toucher aussi de larges pans de la société, puisqu'elle touche en fait des produits d'électroménager qui vont devenir inaccessibles pour les Algériens. N'importe quel produit électroménager va devenir inaccessible. Donc, on met sous pressurisation toute la société. Et puis, bien sûr, l'ensemble ne tiendra pas parce que toute la loi de finances 2017 est basée sur des prévisions d'un baril de pétrole à 7 $, alors que tout le monde sait que pour arriver juste à l'équilibre, juste à un niveau d'équilibre, il va falloir que le baril de pétrole soit à minima à 80 $. Justement, monsieur Zouhair, oui. Justement, vous voulez parler des déclarations des officiels. Beaucoup disent que peut-être il y a une grande contradiction entre les déclarations des uns et des autres. Monsieur Sellal, dernièrement, il a déclaré comme quoi il ne faut pas avoir peur et que le projet de M. Bouteflika, il fait ce qu'il faut pour que l'Algérie reste debout et que son économie est toujours forte. Au moment où même son ministre de l'Intérieur il dit que Drah Makanch,
On n'a rien à vous donner. On essaie de se débrouiller un peu d'argent pour même satisfaire les salaires des employés. Quand on entend les déclarations contradictoires de ceux qui nous gouvernent, comment vous, en tant qu'expert, comment vous comprenez cet amalgame ou cette contradiction dans les déclarations? Bon, il y a plusieurs choses. D'abord, M. Sellel n'est pas du tout, on va dire, un homme d'État sérieux, compétent et qui sait de quoi il parle. M. Sellem est au mieux, un clown de cirque qui fait rire lors de ses passages, mais il n'a aucun niveau et il n'a pas du tout la capacité à parler chiffres. La deuxième chose, c'est que cela est tellement évident qu'il y a ce type de contradiction au sein du gouvernement que vous évoquez, mais cela dénote encore plus autre chose. Ça veut dire que les données économiques les plus importantes, majeures, ne sont pas maîtrisées par ce gouvernement. Et ça, ce n'est pas un bon signe, évidemment. Ça veut dire que les uns et les autres sont en pleine contradiction sur ces éléments-là parce qu'ils ne les connaissent pas, ne les maîtrisent pas suffisamment et par conséquent, ils ne sont pas aptes à appliquer une loi de finances, d'abord à faire une loi de finances qui tienne la route et qui tienne compte des données économiques, macroéconomiques du pays, la réalité du pays, et puis qui puisse tenir avec ça. C'est pour ça que vous avez un certain nombre c'est ce que j'ai appelé la fuite en avant, une construction faite sur la base de taxation supplémentaire, mais pas sur la base de production. D'ailleurs, vous avez aussi pu suivre et écouter les uns et les autres et lire qu'il n'y aura plus d'investissement. Donc, d'un côté, on augmente les taxations, on augmente un certain nombre de produits de consommation. Cela va avoir pour effet d'abord de baisser la consommation, puisque l'Algérie ne pourra pas suivre et ne pourra pas acheter. La consommation baissant, les importations et la production intérieure vont de fait baisser aussi. Et si la production baisse à l'intérieur du pays, cela va avoir un effet sur le chômage qui augmentera. Donc nous allons au-devant de grandes difficultés et ni M. Sellem ni ses ministres, tels que vous les avez cités, ne semblent en tout cas préoccupés par cette situation parce que soit ils ne la maîtrisent pas, soit ils en ont cure, comme d'habitude, et ce qui les intéresse, c'est leur petit calcul quotidien. Voilà, donc tout ça ne peut pas tenir, puisque, je l'ai dit tout à l'heure, la loi de finances telle qu'elle est faite, on le sait d'ores et déjà, on ne pourra pas tenir l'année avec, puisqu'elle n'est pas basée sur les prévisions réalistes en matière d'entrée, puisque les entrées viennent des hydrocarbures, et donc c'est là-dessus qu'il aurait fallu faire une loi de finances. Justement, M. Zouhar, vous avez dit que peut-être ce budget, elle compte sur une taxation supplémentaire. Vous, en tant qu'expert, à quoi on peut s'attendre, nous, en tant qu'Algériens, surtout au sujet des prix, l'augmentation des prix des produits en Algérie, à quoi on peut s'attendre dans ce côté-là? C'est ce que j'évoquais, une augmentation de la TVA par exemple, va forcément, donc c'est mécanique, va avoir un effet sur les prix. Donc les prix vont augmenter. Vous augmentez les prix, ça veut dire que vous créez des situations de troubles sociaux dans le pays. Par ailleurs, puisque les produits deviendront inaccessibles pour certains, ils ne pourront pas les acheter compte tenu de leur cherté. Les entreprises qui produisent ces produits ou les importent vont devoir réduire leur production et leur importation. Le fait de réduire cette production et ces importations augmentera d'office le chômage. Donc vous créez une deuxième situation qui va générer des troubles sociaux également. Voilà. Donc c'est ça, c'est vers cela que nous allons. Et puis ils ne pourront plus arriver à trouver des financements dans le fonds de régulation, puisque le fonds de régulation, il a été complètement ou presque siphonné. Et puis surtout, avec les nouvelles dispositions qui sont prises, le fonds de régulation ne va plus être alimenté, puisque pour ceux qui suivent, le fonds de régulation des recettes, il était abondé à partir du moment
avec tout ce qui était, on va dire, rentrée d'argent qui était au-delà de 37 dollars par baril. Et puis ils ont changé les dispositions. Maintenant, toutes les ressources qui rentrent iront financer le budget de l'État, et donc il n'y aura plus d'abondement sur le fonds de régulation. Et puis la deuxième source de devises qui va se tarir, c'est le fameux MAGO, en tout cas la réserve de change qu'on avait jusque-là, semble-t-il, aux États-Unis, et celle-là est en train de fondre comme neige, puisque on prévoit qu'il en reste pas grand-chose et pas plus que quelques mois de financement pour le pays. Donc on va vers des situations de trouble, des situations difficiles, et c'est la population la plus fragile, à faibles ressources, qui va souffrir davantage de cette incompétence, parce que les dirigeants que vous avez cités tout à l'heure n'ont rien fait, n'ont pas construit l'avenir du pays, n'ont rien fait lorsque le baril était à plus de 150 dollars, 200 dollars, 120, même 120 dollars. Ils n'ont rien fait pour construire une vraie économie et construire de vraies conditions de production intérieure qui soient créatrices de richesse et d'emploi. Voilà. Donc c'est vers cela que nous allons. Monsieur, je vous demanderai de rester avec nous. On a un petit reportage que nos collègues ont fait. On va l'écouter. On reviendra ensuite continuer le programme. أصادف بودري من 2017 ذاك ندناني مسناون نتذمسا هذه يقصيح كثر وصادف بودري من 2016 ذوين أري تشارنا هات الخزينة الدولة لمعنى ذوين أري يخلون الجيف إدزايريا إيمي غادي لي غسالي نتفزرث الرسوم ياكل الضرائب من 8 نتغاوسيوين أياكي ذاين يساكذن أطاس إدزايريا ألا دغاوذ مي مشطوح المدخول لا خاطر ذاك السن كان أرى تظفر البترول خلاص ما كانش الدراهم ما كانش دراهم لا يدخلوا لنا البترول الا قدرنا نخلصوا بهم الموظفين ولا عمرنا ملاح. هذه هي الحقائق اللي لازم نقولها بعض المرات. اذا كان من هذه الحقائق تكون الهبه صح ولا ما كانش يبقى كل واحد الله يسهل. اذا كان دراهمنا باش نجيبوهم لازم نستعمل لي زويسيد نستعملهم ونعطيهم حقهم ياكلوا ويشربوا والبلديه تدخل لها المداخل باسكو هذوك ما يدخل والو ما راه يدخل والو rien. Il faudrait qu'on le dise haut et fort que nous sommes tous défaillants. الزيادة راه ديالين ديال المازوت ديال ليسونس ديال الكاروسين الفيع الكرا خامن ياكل المحلات ياكل لي تامبر فيسكو ومازال سي الجهاز عبد الملك سلال انغلاف امزوارون تمورث ياكو عبد الرحمن بن خلفه انغلاف بوذريم يتسوالين ذاك اصدوف 2017 ذوين راه دياوين الخير ثمورث ذوين راه لينا فريد ايواطاس المشاريع. جهه اخرى كذلك ولو عرفنا صدمه قويه من جراء انخفاض اسعار البترول سنتين اليوم سنتين بالضبط وما الجزائر ما عرفتش اي مشكل من الجانب الاقتصادي ما عرفناش ما غلقنا حتى معمل ما خرجنا الناس والاستهلاك متواصل ونسبة التضخم اليوم راهي في 4 تقريبا 70%. السنة المقبلة حسب كل المعلومات والمعطيات تكون 4% فقط ونواصل حتى 2019 ب 4%. أكثر من هذا حتى بالنسبة لاحتياط الصرف بالنسبة ل 2000 من أواخر 2016 يكون انخفاض حتى 116 مليار دولار أمريكي. نشكر طاسي تمثلنا هكا ادخل من هكا reportage هكي. Monsieur Zouher, je reviens vers vous. Vous avez entendu les déclarations des uns des autres, M. Sellal et le ministre de l'Intérieur. Pensez-vous que le budget 2017, il renforce, 2017, pardon, il renforce les déclarations de Sellal ou plutôt il contredit les déclarations de Sellal?
toute la construction du budget 2017 montre qu'il y a une contradiction entre ce qu'il a préparé, lui, à titre de chef de gouvernement, pour faire un budget 2017 et ce qu'il raconte. Tout son budget, je l'ai dit tout à l'heure, repose sur des augmentations d'impôts, de taxes et de prix, alors qu'il nous dit que tout va bien et que la crise est là depuis 2 ans. D'abord, je note que M. Sedel a mis plus d'1 année à parler de crise. Maintenant, il le dit. Il dit que la crise est là depuis 2 ans et il ne s'est rien passé chez nous. Comme si qu'elle nous faisait que nous traverser pour aller chez tous nos voisins sauf nous. Donc, je ne veux pas commenter davantage les propos de Sedel, je l'ai dit tout à l'heure, parce qu'il n'est ni sérieux ni compétent. Donc, ce qu'il dit, finalement, n'a aucun sens et ne vaut rien et ne mérite même pas commentaire parce que ce ne sont pas des propos de responsables, de gens responsables, et il ne l'est pas. Et son ministre qui s'est exprimé a dit des choses très vraies, sauf quand il dit que nous sommes tous responsables. C'est eux les responsables de cette situation, c'est eux qui ont mené le pays devant cette déroute et c'est eux qui mènent le pays vers davantage de difficultés. Beaucoup de syndicats ils ont monté au créneau la semaine passée, ils ont déclaré, ils ont fait des grèves, ils ont même déclaré comme quoi il y aura d'autres grèves les jours qui, Inch'Allah, dans les mois prochains, dans les semaines prochaines. Et même les syndicats de Ruiba, ils sont en train de mettre en garde les députés, le ministre du Commerce, du Travail, au sujet de la loi de la retraite et la vie chère qu'on vit en ce moment. Pensez-vous que ça, c'est les premiers signes de ce qu'on peut attendre en 2017, que les événements pareils, les grèves et les manifestations, ils vont grandir, ils vont d'ampleur en 2017? C'est un risque, mais vous savez que ce gouvernement, depuis des années, dure et se maintient avec des fuites en avant. Ça veut dire que dans quelques mois, en fait, il n'y aura plus d'argent pour financer les importations, payer les salaires des fonctionnaires, et on va directement, pour éviter les troubles, parce qu'ils feront tout pour les éviter, évidemment, ils iront à l'endettement extérieur. Et donc, nous revenons à la case départ après avoir vécu des rêves et après avoir dépensé des milliards et des milliards de dollars et n'avoir rien fait avec pour préparer l'avenir. Nous allons tout droit vers les institutions internationales pour prendre des prêts. Et donc, ils vont continuer, en fait, à mettre le pays devant davantage de difficultés, puisqu'ils vont endetter les Algériens, et on va revenir à des situations qui peuvent être très compliquées. Donc, les grèves, les troubles sont possibles. D'ailleurs, depuis l'arrivée de Bouteflika, nous en sommes à plusieurs milliers de secousses sociales, de troubles. Et il y en a pratiquement tous les mois dans le fin fond du pays. Donc, cela va se multiplier. Mais ils trouveront des financements, ils iront chercher des financements extérieurs pour faire taire toute contestation qui pourrait remettre en cause leur présence dans les institutions du pays. Surtout, M. Zouheir, qu'on est en train on vit les derniers mois avant de changer le Parlement, et que peut-être avec les élections parlementaires de 2017, le pouvoir doit activer, doit trouver une solution pour, comme vous dites, éviter les troubles et minimiser au maximum tout trouble ou toute manifestation des syndicats. Oui, c'est ça. Donc, évidemment, il y a un renouvellement du Parlement qui se fera dans les mêmes conditions que d'habitude, bien sûr. Mais voilà, ils feront tout pour que leur petit pouvoir et leur petite place, pour que leur petit intérêt, mais aussi leur gros avantage ne soient pas remis en cause et qu'ils restent eux en place. Donc, ils iront jusqu'à mettre le pays en difficulté, puisque aller chercher de l'endettement extérieur, évidemment, c'est hypothéquer l'avenir du pays, bien sûr. C'est faire peser
davantage de charges sur les générations actuelles, mais aussi sur les générations à venir. بارك الله فيك أستاذ زهير رويس. هذا مسناود يتدم سايكسبا فينونسيسي فرنسا يعطيك الصحة. ميرسي بوكو دافوار ايتي افيك نو. مثلا الفرحة مقرنة داتورا أرون قوني ظن وقيلك مثلا وعمر سعودي وقيل من راي أغناو تدم سا يعني سكرتير ناسيونال ليكونومي نوكافان لير سي دي سي الجزائر سو عمر سعودي زوف لك ومرحبا فيك مثلا زرف لك سليم زروك في اللون زور تنمير تاع مثلا وعمل مثل هذوك تم زود كان هان فاند لي جروند لين البيدجين 2017 انا غرات يعني دي تسليسيت انا ندير ساسن لي بوين فور البيدجين 2017 تم زود شنو ان طونك اكسبير يعني اذا تدم سا ليكونومي ام كتورا البيدجين 2017 سي اون سوليسيون استان كونترير اغير ويا زعما غادي وي كراي بوستاني بركان الناس ذات زرد le budget de 2000 la loi de finances à ce quoi scan mais il s'inscrit dans une perspective générale elle 2018 donc مثلنا قايلين يعني c'est-à-dire qu'il confirme l'austérité il confirme l'austérité ثلاثة حوايج bien sûr il y a la hausse de la TVA des carburants et c'est généralement les hausses ما يغلي l'essence مسقال المازوت مثلا la TVA في سفارة تماشت donc تماشت تغلي تاكي تمزوروت في السناس il y a le gel des salaires c'est-à-dire كحسبنا لما 2018 خاطر كان ديك ما هضرتش انا لا بريس سليم il y a des journalistes des souvent des documents donc des projections jusqu'à 2018 jusqu'à 2018 c'est-à-dire حسبن لي سالير بقى يمكن كنلان سي ثلاثه il y a la baisse يمكن تقارن des équipements la baisse des équipements qui 30% enfin 28%. Donc, il y a que les entreprises, les petites entreprises, parce que les équipements, donc les pannes, donc c'est un budget, mais tu as une austérité, c'est une austérité. Avec une politique comme ça, même un chômage, c'est-à-dire qu'il y aura plus de chômage, et les salaires, évidemment, dans la loi de finances, bon, je crois que les jeunes, par exemple, les chômeurs, je crois que donc effectivement يوني زمر داش كاع وسال لكل زمر نساش مي افريداكي ما يشوفوا راه تلا الحاجه نظن رهنن بلي الدولار كي 2017 اسقر الباريل البترول 2017 هذه لي اوتور دو $50 ايوا كي مقلضه يعني خاطر البترول كيصرف بون سي ان مارشي سي لوفر لا دوموند سي il y a des zones à risque des زمور زمر الفروت باغ اكزومبل زمرة الفروت تقسيط ليبيا زمر اللي رانا ندوها المليح لو كنت راك زمرة الفروت رانا ندوها المليح على سوق البترول السفارق هي الكل محسوب سي تري ديفيسيل بلي الدولار الباريل البترول يعني هذه قيم زي لا موين 217 هذه قيم لا موين كيتقال $50 يعني كيولي توالي انك ما يحسب ما يقيم $45 اثر سافا باسكو خاطر ماذا قلنا الدولار الباريل البترول يصب دار $50 c'est-à-dire que le déficit va encore se recreuser انسى داوني صورتين اسكادر ظلن انا غناخذ من ما كناخذ من مثلا les projets, la loi de finances 2015, des projets d'investissement, les projets sociaux, par exemple, il y avait 7 centres hospitaliers qui ont été programmés. Donc, ils ont encore des choses
des projets sociaux, des investissements économiques إيلان ماذا قلنا الدولار le pétrole يقيم $50 كي تم غادي نسوا روحنا طلبها باش نوار شويه باسكو سي با سير نسكن الجناس خاطر طلبها باسكو جينيرالمون ودي دير طلن بور دي بروجي كويس مرة دار زالي تسرب على كيسقانات وتشرط لافاك مي ماذا قلنا رضل انت دار محسوب سي بور الديفيسيت دونك بوريش وشو قال اللي وارد ندير دي سوا هذا دونك زمان الحال encore c'est une austérité supplémentaire c'est-à-dire كنكسن y compris كي يقيم لك لي بروجي ماذا قلنا البترول يطفر على $50 toute l'année en moyenne bien sûr ça واغد quoi c'est un gouvernement, c'est vraiment difficile. C'est de la responsabilité, alors que, justement, alors que il y a de l'argent, il y a l'informel, il y a beaucoup d'entreprises qui ne payent pas des impôts, des forfaits, il a قد كيرا باين نخدم كل هضر نتا في لانفورمال بلاد داولنا لاشي لا ليغاليتي تو الى قصر بليك سي 2016 2017 لا ماس اللي تروحوا سوردي صار لك 3%. C'est-à-dire que l'essentiel des impôts, il est constitué par la cotisation des salariés, l'IRG, c'est 40%. Alors que وكيد الفاتر زعما محسوبات خدمه بيجي كويك لي سالاري كان على مولد كيسقال الترجمه بوبليك دونك الفاتر فوالا مي كساسيو عمر ان طونك اكسبير ان البيدجي قلنا يعني il va confirmer l'austérité ونزرا مساله يطلب يعني وكدو لكن الا قيل زيروك اللي لا قال فهم لي حاله نتايش الا قنحرشي تحت تاع قاضينا قطر c'est une crise qui va toucher tous les Algériens. هل ترى l'austérité كي البيدجي 2017 على لوط فينانس 2017 تحازو كل الجزائريين تحازو كل يحرشن نا كوم دابيتود سكري يحرشنا الحسن اللي فيها كي l'austérité ويا بيان سور تاشين لا بلانيت نظن ونهني فون با ترافيكتي امك تشوف لك شنو البيدجي البروبليم هو كي بون تم زوروس سي فري كو سي سيتياسيون ديفيسيل je ne veux pas d'adresse le volet politique خاطر باش كتسني وانا تستر الجهود مثلا هذه حنا فوق نقال الى يعني انت كيسولينا عندنا باش تحكم ضروري ماشي قلنا نو لو بروبليم هو كي سي كي انوار نطر مليح اللي خدامن لي شومور بيان سور تاقع لي جون il y a plus de 30% de jeunes chômeurs. Le taux de chômage n'est pas 30%, mais le taux de chômage des jeunes, c'est 1%. Donc, quand on parle de Mzouarout, زي واش ولي مثلا صراري هذه c'est-à-dire هذه نطرس ليها وساكير كلها هذه السنة زمان هدف الخدمة et si les environnementales c'est les petites et moyennes entreprises c'est-à-dire les entreprises familiales كل زميلات مليح يمنست. Et comme il y aura une baisse d'importation d'équipement, et puis dans les mlih, parce que nous devons la dévaluation du dinar. C'est-à-dire que le dinar, il a été divisé, il y a 2 tiers, c'est-à-dire 6-3. Donc, c'est l'écrasante majorité, c'est-à-dire les chômeurs, les jeunes, les PME, les petites entreprises ils vont bon voilà الناس اللي كيسقرن ما نسال وقتك دار نوضايط باسكو nous نقارن ديال لي سيبونسيون راه انت تجينا لها اش مو تجينا لها باسكو زاد بليك نقصن 200 مليون دو دينار دي لي سيبونسيون c'est-à-dire 2016 2017 وكيس نقصنتن زيني فان مي ما تروح لا ديفاليواسيون دو دينار كي قلنا في القيمه الدينار يصوب افيك ان تيار دونك رياليتو دي قيمه لا وطاس دي لي سيبونسيون et c'est qu'en 2018 ils envisagent les subventions ou soi-disant ils vont cibler
des pauvres, alors qu'il n'y a même pas de statistiques. C'est-à-dire les statistiques, les sordines, les enquêtes, c'est les années 2000, effectivement, c'est normal. وكذوين يزمر ريمانيس تسعة سي نورمال تسعة مي زوراو il n'y a même pas de fichier صغار مثلا كني سماك نخدم الشغل اللي اف ام اكيد تروح على لاميرا تماركات باللي محسوب ديك الليل سي با تري سيريو سا ماشي كاباش كيفكرز اسي عمر ناد يعني يرى une augmentation les impôts de la TVA طلعت هو قاعد يسول لنا كان مش كان صغار مش قد يكونوا سي اكسبير ديالنا يعني معنا لانه لي زامبو لي TVA نكون يعني اون طونك الشعب يعني يمكن شحال الغلا شحال دايرين الغلا اسك بار مواتيين على 25% ابوبرا شحال لي بريم شحال الغلا زورا زرت بلي سي فري سي ان بو كومبليكي خاطر زورا يدينا لي برودوي باغ اكزومبل زمرت شوف لا سيرفايفر ديال تي في اني داخل تبدا مثلا تخم باش كتخم لا برودوي مثلا يلقاك الغاز يلقاك ليسونس المازوت وكذا يرنو هذا يرنو دونك هذا يرنو ليسونس مثلا وكذا الغاز دونك ماشي تخمم برودوي هذا يرنو ابوبري 7% مي داني البرودوي بالك وراد تصور اسيغ بنادم مسخام سادير سي ان برودوي سيمي فينيكال دونك هذا يروح هذه تاخذ الماده تاعنا تسرنو لا طيف il y a des produits نوغال غلايس مليح et en même temps امدي فلاح باغ اكزومبل هذاك اللي المازوت هكا et tous les fruits et légumes هذرنون هذرنون بارابور افلاح الناس نيرنو سي نورمال مي دانون الترونسبورتور دار كيفاش نيرنو فهمتي c'est-à-dire il y a des produits qui peuvent devenir inaccessibles يعني نفس نكون مارشي نوار يشدوا الناس دونك صديق ليتا ميتريز ميم با يعني لي سيركوي دو ديستريبيسيون وكذا لان دونك زمان الحال تغلب مليح تماش صديق دي برودوي كي بو با اتر اكسيسيبل ا ليموس ماجوريتي سوا من ولا وسنقي قاعدين كان لي سنديكا ساونا وسندارنا ساوني لا غريف كشمان يعني وانا ني غروند موبيليزاسيون تاع ايدينا يعني افريداكي اتاشي كسمن دي لا غريفاكي هل تراك شي تصور انا وكيسين لي بروميسين هل تما نكمل كاز مرا دايرين دوتر تروبل دوتر موبيليزاسيون ديال 2017 كي سورتو ما يمكن ناكشيني لا غلا قاعد يحازو كل حريشن اسكو بو ساتوندر دوتر تروب c'est un premier signe que la rachute cette générale malsaine c'est-à-dire qu'ils vont pas se suicider sur les troubles من نحد c'est-à-dire qu'il faut que ce gouvernement قد يسال امسك لا روتريت باغ اكزومبل زلفات لا قران ما يمكنش ندور عيون هاد مازورا شاف الدائره باغ اكزومبل سي ان فونكسيونير هذه يسار دروا هذه ما يخدمها 10 سنين سي زي داك هذه هو لا روتريت كومبليت فما بدا الخدمه 35 شاف الدائره يخدم 10 سنين 45 هذا يروح روتريت كومبليت واحد مينيموم كنا 20 مليون امي كان ان انسينيون باغ اكزومبل يبدا الخدمه من 25 يصاوب 32 يخدم لا دوري ليغال ممكن تستجد هذا يروح على استثناء لا كشيني لا كتقيم الا ما 60 سنه ولكن سي با ولكن الفطل c'est-à-dire le problème c'est pour ça que c'est un problème mais tu connais le problème des fonctionnaires il a une refonte générale du régime de retraite et la refonte générale du régime de retraite il faut qu'il y ait un dialogue entre les syndicats tous les syndicats par exemple la direction le gouvernement c'est la fin de la retraite anticipée même certes 32 ans de travail mais يخدم السواد دا وكيخدم لا غريف مام هاك الجهات كنت لا غريف مام السانديكا نروي بس هو عمان هانش ديما سنوني الميتون باسكو الفاتور زعما سيريول خاطر كيزرا تاكم ديرو زعما سيريول باسكو سي هو فونكسيونير هذا يخدم 15 سنه عاد ولا رطر تاعها في منسر بلدي هذه كيتقرا ديال الناس هذه اخر alors que يون نياك دي نونسينيون سو بيتر نياك نونسينيون باسكو بون زوجي دي فاناتا سافلا غرافاكي il faut qu'il y ait une refonte totale سي السنات قارنت بلي لي كاساكين خلات
c'est pas transparent. Les caisses خداما. La cotisation, c'est un salaire différé. Donc il a les syndicats qui de la gestion ou les caisses. Donc خاصنا كتفات effectivement زرب لك مثلا السرسنه ديال من الخليفه ولكن يروحن مي ماشي تخدم منهم ماشي تخدم الشغل يا دي جون كي سواني تساوي كيسقنا على لترونجي مي مثلا ماشي تخدم كان مشطوح oui, il faut que la mobilisation continue. On ne souhaite pas qu'il y ait de troubles, mais on souhaite que le gouvernement il va discuter avec les véritables représentants. Mais j'ai dit, le secrétaire général du GTA, ça ne peut pas marcher comme ça. Ça a marché tant qu'il y avait de l'argent d'Izmour. Aujourd'hui, ça ne peut pas marcher. السكرتير ناسيونال ليكونومي دي وكافالير سي دي سيد زهير يعطيك الصحة افتما لا قاعد في كذا صرف عليهم قناة مثلا لا ديغا مثلا ربيع عبد الرحيم وقيون مسلاد نمالون على سيديكال سي جي تي سيد زهير سي ربيع عبد الرحيم الزوف لك مرحبا بك مثلا الزول فلاك يا سليم الزول سكراوني دي السالم الزول حماينا سي ربيع بلا كي تابعنا المغاربيه تيسناف المغاربيه تيسيوس تعرف فرونسيس لك قبيلي الزول حماينا تنمية تمقرط سي ربيع مثلا دوك الناس ساكي ادو غالا كان الساكي خطر دقيقه برك بور كوريجي برك دونك ماشي لا سي جي تي سي لا سيغاتا سي لا كونفيديراسيون جينيرال اوتونوم دي ترافايور اون الجيري. بارك الله فيك لا سيغاتا سمحيا سي ربي يعطيك الصحه في لا كوريكسيون كيت مثلا بالك اتكوريجينا سيغاتا دونك سي ربي فاغ نهضر البيدجي كاع سيدي قال لي زيكسبير زاغ كشي فوزيت ان سانديكاليست عطا سيدي نان كوم كوا البيدجي 2017 ادي وكرا بوساني بركان زاد خاطر دي الغلا بيسك فانا سانين لي تاكس فانا سانين لي زامبو فانا سانين لا تي في كنوي اون طونك سانديكاليست ولا لا موبيليزاسيون لا سومين باسي هل ترى وكست ان سينام زوارو ارزداد بلاك 2017 يورا بوكو بلوس دو موبيليزاسيون سورتو مانا ولا الغلايا كيا ترنو والمعيشه كاع توارت ورا سي الجزائريين سي سور دايور نجمع إلا لا كونفيديراسيون وإذا كي قلنا لي زافيليين لا كونفيديراسيون لا سيغاتا le 15 octobre قاعدان eh ben le constat est موغن une situation alarmante donc تقشوف يبغى امبوزين في خدام من البوسطه برك اكني درنا وإذا كي قاعدان يا كان ولا شي ترونسبارونس وتبان راه يزري مني قلنا ديك الشمن كلارونت سوا شي من تسدد ولاش لا ترونسبارونس كلا جيستيون الناس اي بوي لا اوتر شوز مره دي لي بريمير مينيستر اشي قارب اللي غاس يوتر البترول كنا يبغوا يوتر ايوا كانوا تصحوا زاره اون كريز تمورثيين في مره هذا شو يقصد كاع شتي تصحوا زاره تمورثيين يتعايش كلا خيار باسكو ريالمون دا الشعبين يتعايشن ليتودي نخدم دون الكادر لا كونفيديراسيون لا سيغاتا افكارت باش اسعيش فاميلتن 5 لعيبه تعيش لا موين كان الى قضيه توشي 50 مليون و500 هي سي ليتودي كموغن سور لو تيران اي نو اون با اكزاجيري كان هذاك الشمع لي شيف اون با اكزاجيري دون نوتيريتود باسكو نخدم لا موين اي مثلا لا ماجوريتي انا نستوشي نصداو 50 مليون شهر اوني لوان تاين 50 مليون و500 اسي ربي عطا سيدي نان يعني لا ريسبونسابيلتي مقرات وكي كوني سي سانديكاليست خاطر يمكن دنا كرا الغلايا كينا المشاكل كوارنا كار روسنا قاد تشارجنا زلات ازما داوي دي تروب ازما داوي الشوال تمورتنا كنا ريسبونسابيلتي نون امكي زما مات موبيليزي ميم دانون بلا ما تشمم داخل لي تروب هذاك الشمم دي الشوال يعني الفو كومبيني اونتر موبيليزاسيون تفهم فراس القوه باش تدي الصوت من صوت نون ومام طو تيليرا شوال وتيليرا يعني لي تروب ديكفري يعطيك الصحة في ولاية يعني في نجرة ذاك
البوفوار يغلان البوفوار مافيا تشان تمورثيين سون بيتيي باسكو ساعنا راه الريحه ثقه النظام الجزائري زوج ساعنا راه زورا نصوم لابروف انصفت لي مينيس وانصفت افيك دوبل ناسيوناليتي راه يسقرين انجليكول بريفي ونردي مورن شويه كان الشيء على ستالين فرنسا انا اكت موراني اثنين سيدير من الجزائريين نوني خدمن الحساب نسني وينشتا اتونسيون كاين الشعب نغي يجينن باسكو واجو نورمالمون يويد يفاق الشعب سمين لا نشوف لي انستيتيوشن دو ليتا لي زابيسيون لي ولايات لي دايرات سوغ الا الشعب من الشعب والى الشعب تسمى ثروه الشعب راه روحي الشعب واش راه داعي الشعب ثورة غيني لان بالك التصوير ماركينا راه الشعار تيقلان بالشعب والى الشعب سكو بيدير الجبن الشعب هو خدمني الشعب سيزورا زيني بغانا زامبوزينغ لا لوا دو فينونسيين 2017 عندما ردينين ان تو دوغمونطاسيون دو 2% مارسين 2% سي ريان 2% de 17 à 19 qu'est-ce que c'est na du 7 à 9% qu'est-ce que c'est mais le problème le maras calculé après les produits de large consommation 2% par chaque produit عرفت باللي تيخلص غلايس الشعب دونك نكنيو كاع شحال هي دابور دوبوي 2014 نكنيو اون امبليك لا سوسيتي سيفيل اون امبليك بور ايفيتي اين يتقاط ذاك ارواشو ونتمنى لا تمورثي تكش مع الغرس من وين يسوجد الناس واش كاين بروف مثلا سالم باللي سوجد الناس لي سونتر دانسيرسيون الحبوسه ثاين يسمى ناس لي سونتر دانسيرسيون من 18 19 20 هكتار ايفنان دون بليزيور ولايه غطاس الولايات كاش يبنى الحبوسه ثاين رنوياس فنان لي سونتر لا سي ار اس التدخل السريع معناتها التدخل السريع باسكو على من باليوم يدي الحق الوقت على من باش يخدم الشعب غادي يبقى الشعب فعزات ترفض واذا كني من زويه قلنا نزي من زويه هي ناس الحبوسه تندار الرن لي زانتيليكتوال نغارتن سيسم الارهاب دونك نوني على من عندي دوين تمورثيه انه هني هي ني منسن الشعب دوبينس يتوا دوبير عاش ميدان يفدي مع الناس قلا كريز سمقران ونسمنا راه يعني جمهورنا غير عزيزا افسلح قروان شتا نهضر في البترول من فان غادي نحكم تمورثيه يدري من الغاز عندي قراع يدري من الذهب عندي قراع باش هادشي تيغسينا ياكل وتابع غير لي ريشاس نتمورث الاثنين لو كان مرفغان الحكام بصح المثقفين يكتفون تمورثيه لا بريمير دي شوز ولا انت مرتدو على كريز الساولين اللي سيرفون يقلان الخارج واذا كيحب انت مرتنسن واذا كيدي مال بعقل غذا يتمورت نغي وكنوش كشماره كلا كريز مينوني وبغانا نرس نتو قاعده معنا كسمورتيه اسي ربي ولا مام لي سانديكاليست نرويبا شم ديما نسان ميتون كارد لي ديبيوتينا كي لا قراص بطن في لا تاكي هل ترى مش كتولي زون دي ستوات مقارنه متي كاديك شم تيمان 6 هل ترى ترى هذا فويز مراد يخمم دوزيام فوا وندي في كازا لا دي نيغوسي كويدوان خطر وسناكين سلال المينيس لي ترافاي ناك يا با كاستيون لا روتريتا كاتنكوس يا با دو نيغوسياسيون كدي لي زوطا او كدي سانديكا اوتونوم ترى مش كاتش من لي كروند زون اندستريال كاع ترى زعما هذه في دلاراي ودافو هذه يقيموا كيدوان هذه هضاره هذه سيادة في الحل وريت غير ما يرادي نو باسكو نا با لانتونسيون قيمنا شحال لي تريبارتي تيقيمن باش غادا تشوفها انت مورسيه تشوفون اكتيفيتي لا كريز وخدمنا راه ان كونستا يقلان الريال ماشي زي نعيشو الجزائريه واذا كاين حكامنا انت مورسيه خلال تمورسيه يقول كير نزري من تمورسيه وتسلاعينا راه وين يقلان بصح ريبريزونطون درنا واذا كي قعدنا قبليو وتسلاعينا راه لي زاكتور بصح يقلان سيور لي تريبارتي تيخدمن اي مثلا سليم تلات لي نورم بور تونير اون تريبارتيت كيما يقدم تخميمنا لي تريبارتيت بلوس ماشي عامك يا عجب ربي لي سانديكا دي باترونا ديوني تساوين لي جيتيا ان ريبريزونت كو المام سي ان اباراي ديتا ماشي السانديكا اللي خدام نص دافع عارف يخدمن ولا يدير في
encourager la production nationale. Décide de se produire, mais la moitié de ces éléments. Il y a ouvrir à ça, non décide de se produire. Tout ce qui c'est les conteneurs. كل شيء ساسد لي كونتونار من هيكلان من هيك وإذا كاين قبيل نارا غاسيلين برودكسيون باسكو مازال برودكسيون ناسيونال ينوهني ذا شراتشن غير يديني ندلا نزري من لي كاس ندلا نزري من يقرسن لي كاس لي 190 مليار دولار عندنا 86 ديبوزي على ليترونجي اندسن مثلا راه باس قسان قالوا كان مشغلين في خطر اولا كاع قادني مسلا اللي يهضروا دكا وسنك قاعدين هناك يهضر اللي يكون ولا سانديكاليست اللي لا قاص فمم اللي حالا نتعشي الصفرات مش كان عدي لا بريود كاين عدي الوقت كيك صعبان ان شاء الله هذه يفتح ربي هذه اللي صور ديم بصح هنا طوندون تورا لا رخايا كاين البترول ديال الخيسينو غي تجارا باش نرنونا باش نفكشوا فغام الصفرات من بعد ان شاء الله هذه اللي الخير رزات اش دينا تقول لك والله العظيم لي مو بيتشو هاي دي ساعدني قادر de toute façon il déclaré qu'il n'y a pas une étude fiable nous la politique يخدم c'est une politique de façade خدم باش في مورانية ناس قرن نسعى العلماء لا العلماء الجزائر السفغن قرنا كلش لا كريز اون الجيريا والسيلاره من المستحيلات والسيلاره نكني با بروف با بروف البوفوار هي ميمانيس لا ديرنيير تونتاتيف فران الماده وتاع عندها ils ont utilisé les services ont utilisé des personnes pour déstabiliser باش تفلقن لا كونفيديراسيون باسكو سي لا سول يقلان يجمعوا عين يقصفيقن لا سوسيتي سيفيل بور ايفيتي وريتسيلار منو غاي باسكو واشو منو غاي الشغباين مفاروزين يخدميت النوني نوني هي اللي منسن نكني نبغى غادي نشوفو ونحبسها ودنفو فغند لي زابيسيون فغند صحاب لا سونتي فغند صحاب ليدوكاسيون فغند التعليم العالي ودبوي 2012 ونحبسها منو غنو دبوي 2012 on tire la sonnette d'alarme mais le problème le pouvoir هي غادر نسا هي ديما سيوان شتا قالدا لافون بروجي du code de travail قالدا ديبوزي بلانت au niveau du BIT le bureau international du travail في لاكوني لانز داخل لافون بروجي هي عندها باش تخدم في لاكراف الى قدا بورا تعديتك لا جوستيس هذا تحكم ما الى الاضراب الشرعي ماشي الشرعي ولكن تعلم مثلا سالم يعلم كرا ودي السلام باللي لا جوستيس اني با اوتونوم لا جوستيس تدوس التليفون ما ساعد تموسني غسلكت مولاش السلام عليكم ولاش الاضراب عند لا جوستيس الا ستاتيي بور اون غراب ليغال دونك ils ont généralisé le travail précaire على من ندير سدوز مورثايا زنزنت غادي ربي غير زين غادينيو ان شاء الله اسم لا كونفيديراسيون ان شاء الله ثمورثايا وشماره قندو ديوارات ان شاء الله سي ربي عبد الرحيم وكذا سير منا قيمتنا سي ربي عبد الرحيم وكذا سلمات نم سلاس محتيين ومالونا السنديكالا سيكا تاسيل زهيرة تكسا قيمتنا ام كوالا ميت مثلا المسناون يعني سواء كا تدم سا نا تدريم تمسفهمن يعني البيدجي كان 2017 دونا دياون كرا بوسني فركاني الجزائريين هذه حصل قصاح الجيفاني الجزائريين ويمكن ديناك مثلا ربي عبد الرحيم لسنديكا سنقل شام قراني لقد موبيليزين يخدمون باش السينا الحذرن في زرفان نسن او موا وسنقصنا على زرفان نسن ولو يعني يونيفا اكثر من يوم وصحونا رزرفان كيسانا كثوره نلجا نظن تصديقا يعني لحالات المطوار ازمال ديال الشوار ازمال ديال التروب دوكي الى قيونا هذه قداش ديال الجهه ادي وزر فانينس بلا ما يبوض ارشوال ونحذر ثمورتنا الجزائرنا تاكيد انا ريسبونسابيل ديمقراط وذا فويم دبرنا قلت مورتنا غاد حذر ثمورتنا دخلنا في ثمورتنا وتسلني وكذا كي مسناونا كاع وتسني وكذا يخدم السياسي السينا تجمعنا افوز كفوس ادوكنن باش السينا دفن تفرانت والسينا اجا ثمورتنا فوفريدي سوفوغن ودول الخارج الجزائر كله وكذا سيره من الجزائريين وان شاء الله انصوض الفغينا تنميه ديمقراطيك تناضني وقاعد يفعل السيد الشمن الساقي كانت مغنسيك مثلا زهير رويس وكذا مسناو تدريم تاع ستيكسبير فينونسي سي فرنسا يعني من دبار جيل جديد اشكرك مثلا وعمر سعودي وكذا سكرتير ناسيونال تدم سعدي وكذا اللي ار سي دي
سي الجزائر وبيان سور تتوغراك مثلا ربي عبد الرحيم يون ومدبار نوكافان لا سيكاتا ديك مثلا كنشكر عطاسي ميتقمو كي ناقم لنا ربي السلام عليكم.